شما حالاں چہ زرمبش بلوچی ءَ گوشدارگا ات۔ من انگو روچ ءِ حالاں زہرہ بلوچ۔ درساں پیش سرحالاں دلگوش کنیت۔ ریاست ءَ گوشگ لوٹیت کہ ڈاکٹر دین محمد زندگ انت یا شہید کنگ بوتگ۔ سمی دین۔ تربت، زور بیگواہیں مردمانی کہول ءِ زہرشانی نندانک ءَ 13 روچ سرجم بوتگ، برجاہ انت۔ آواران ءَ پاکستان لشکر ءِ جہلی ءُ برزی لشکر کشی برجاہ انت۔ پنجگور، سلاہ بندیں مردمانی تیرگواریاں مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ سرجمیں حالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کنیت۔ کراچی، ڈاکٹر دین محمد ءِ زور بیگواہی ءِ 15 سال سرجم بوگا سمی دین ءَ ماں کراچی پریس کلب ءَ پریس کانفرنس کرتگ ءُ گوشتگ کہ زور بیگواہی مردمی حقانی باروا یک سک مزنیں جیڑہ یے، بلوچستان ءُ پاکستان ءَ گنتریں وڑی ءَ برجاہ انت۔ زور بیگواہی ءِ لڑ روچ پہ روچ دراجکش بوگا انت۔ آئی ءَ گوشتگ کہ منی پت ڈاکٹر دین محمد ءَ ریاستی ادارہانی دست ءَ زور بیگواہی ءَ 15 سال سرجم بوتگ۔ منی پت بلوچستان ءِ دور ءُ پند بنتگیں ہند اورناچ ہزدار ءَ وتی سرکاری کار ءَ بوتگ۔ ہمے میان ءَ سادگ پوشاک ءِ چیریں ادارہانی کارمنداں درکانودی آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ 15 سال ءِ گوزگ ءَ پد ہم داں مرچی مارا آئی ءِ باروا ہچ وڑیں ہال نہ رستگ۔ منی پت چہ ہما جاہ ءَ آوار جنگ بوتگ، اود ءَ نزیک ءَ پولیس گسے ہم ہست، پاکستانی لشکر ءِ بنجلے ہم ہست۔ منی پت وت یک سرکاری نوکرے، آمیدگس ءُ ریاستی ادارہانی سرا پرز بیت پہ منی پت ءِ آجوئی ءَ وتی کرد ءَ پیلو بہ کن انت، بلے چہ ایشی ءَ ابید آ انگت ءَ مارا مدام دلسیاہ کنگ ءَ انت۔ پہ وتی پت ءِ آجوئی ءَ ما مدام آمیدگس ءَ شتگیں۔ 2016 ءَ آمیدگس ءَ منی پت ءِ کیس ہلاس کرتگ ءُ گوشتگ کہ ڈنی ڈیھی ءَ شتگ یا باگیانی بنجل ءَ انت، بلے ما اے گپ ءَ نہ منیں۔ آمیدگس ءِ وڑیں مزنیں ڈیھی ءِ ادارہ یے ءَ اے گپ زانگ لوٹیت، بلے چہ ایشی ءَ ابید ما ڈیھی ءِ ادارہانی شرپ ءَ کنیں، اے کمیشن ءَ پیش بئیں۔ کمیشن مدام چپ ءُ چوٹی جست گر انت ءُ مارا ترسین انت، مارا انچش ترسین انت کہ ما پہ چہ وتی پت ءِ کیس ءَ دستکش بہ بئیں۔ آئی ءَ گوشتگ کہ ما اے ڈیھی ءِ پرایمنی ءُ راجمستری ءِ منوگریں، شہرمندی ءِ بنیاد ءَ اے ڈیھی ءِ درستیں ادارہانی در ٹکتگ انت۔ ڈیھی ءِ آمیدگس ءِ نظام ءِ سرا بھروسہ کرتگ ءُ آمیدگس ءِ نیمگ ءَ برجاہ داشتگیں کمیشن ءَ پیش بوتگیں زہرشانی درستیں وڑ ءُ پیم کارمرز کرتگ انت۔ اے 15 سال ءَ منی پت ءِ جداہی ءَ مئے سرجمیں کہول سانمند کرتگ ءُ مئے کہول سکا جنجالانی دیمپان انت۔ ڈاکٹر دین محمد ءِ پت، گوہار ءُ برات ہمے 15 سالانی تہا بیران بوتگ انت۔ آ داں وتی زندگی ءِ گڈی دمان ءَ ہمے ودار ءَ بوتگ انت کہ ما وتی عزیز ءَ بہ گنداں۔ اے درد ءِ انچیں کسہ انت کہ آیاں ما گوشت نہ کنیں۔ من، منی برات ءُ گوہار ءَ ریاست ہمے گپ ءَ دلجم کنائینگ لوٹگ ءَ انت کہ مارا چورہ بگوشیت، بلے ما زندگیں پتے ءِ چک ایں ءُ یک روچے مئے زندگی واتر کیت۔ منی مات ءَ ہمے گوشگ بیت کہ آ داں انوں دین جان ءِ لوگ بانک انت یا جنوزام بوتگ۔ ما چہ ریاست ءَ اے جستانی پسو ءِ حق ءَ داریں۔ اے 15 سالانی تہا ما سئے برا اسلام آباد ءَ شتگیں ءُ زہرشانی کرتگ ءُ نشتگیں۔ مارا بس دروگیں دلبڈی دیگ بوتگ۔ گڈی رند ءَ ریاستی ادارہانی ذمہ وار یا سرکاری مردم پہ مئے دروگیں دلبڈی دیگ ءَ ہم نیاتکگ انت، بلکہ اسلام آباد ءِ سر بوگ ءَ مارا گوں لٹ ءَ وش آتکے کرتگ ءُ سردیں آپ اش سر ءَ ریتکگ۔ مارا زندان ءَ بندیگ کرتگ ءُ چہ اسلام آباد ءَ کشگ ءِ چنگ ءُ لانچ کرتگ۔ ما گوں آدگہ زور بیگواہیں مردمانی کہول ءِ ہواری ءَ وتی ایمنیں جہد برجاہ داشتگ۔ ما وتی صبر ءِ سر داشتگ۔ چہ ایشی ءَ ابید مارا گوں جتاہیں ہیلہاں دلسیاہ کرتگ۔ سمی دین ءَ گوشتگ کہ منی سادگیں جستے کہ ریاست ءِ نیمگ ءَ منی پت ءِ سرا چونیں مزنیں بہتامے کہ آ ڈیھی ءِ آمیدگس ءَ پیش کنگ نہ بیت۔ ادا مزن مزنیں میاربار ہم دیم ءَ آرگ بنت۔ ریاست ءَ منی پت ءِ زور بیگواہی ءِ پسو دیگ لوٹیت۔ ڈاکٹر دین جان زندگ انت یا کہ آ بندیگجاہاں آزارانی میان ءَ شہید بوتگ۔ ریاست ءَ سنگین بوگ ءُ مارا گوشگ لوٹیت۔ اے گپ ءِ زانگ مئے بنیادی حق انت۔ ما چہ 15 سال ءَ یکشل ءَ آمیدگس ءُ کمیشن ءَ روگ ءَ ایں، بلے چہ بے اوستی ءَ ابید دگہ ہچ نہ رستگ۔ بلے ما چہ وتی جہد ءَ بے اوست نہ بوتگیں۔ ما داں میان استمانی انصاف ءُ مردمی حقانی ادارہاں وتی پریات برتگ ءُ ہمے اوست ءَ داریں کہ یک روچے الم اے درستیں ادارہاں جست گر انت کہ ہما مردم زور بیگواہی ءِ میار ءَ شریدار انت۔ آئی ءَ گوشتگ کہ زور بیگواہی ءِ اے دردناکیں جیڑہ ءِ دارگ ءُ زور بیگواہیں مردمانی پد جنگ ءِ جہد ءَ ما تیوگ ءَ میڑت نہ کنیں۔ مارا شمئے احوالکار، مردمی حقانی کارکن، سیاسی ءُ چاگردی کارکناں ہوار ہمک بہرگاں سیادی داروکیں مردمانی کمک درکار انت۔ ما گوں زندمان ءِ ہمک بہرگاں سیادی داروکیں مردماں لوٹ کناں کہ آ بیا انت ءُ مئے اے جہد ءَ ہوار بہ بنت۔ منی پت ءِ زور بیگواہی ءَ مرچی 15 سال سرجم بوتگ۔ اے 15 سال ما گوں رنج ءَ گوازینتگ۔ گوازینتگ انت۔ ما وتی کسانی ہمے دگانی سرا گوازینتگ۔ ما چہ وتی جند ءِ ہنکین ءَ لڈینگ بوتگیں۔ ہمے اوست دل ءَ بستگ کہ یک نہ یک روچے الم منی پت واتر کئیت۔ بلے انچو سال گیش بوان انت و ہمے وڑا مئے ترس گیش بوان انت۔ ما یک برے پدا سادگیں پسوے لوٹیں۔ آئی ءَ گوشتگ لوٹیت کہ منی پت ڈاکٹر دین محمد زندگ انت یا شہید کنگ بوتگ۔ سمی دین ءَ گوشتگ کہ زور بیگواہی ءِ بگیری ءَ اے جہد ءَ ما یا زور بیگواہیں مردمانی کہول ایوکا مڑت نہ کن انت۔ پہ ایشی ءَ مارا شمئے درسانی کمک درکار انت۔ اے مردمگری پدریچ ءِ جیڑہ انت۔ بیا ات پدریچ و زندگی ءِ جنگ ءَ مئے گوما کمک بہ کن ات۔ تربت، کیچ ءِ دمگدار کارگس ءِ دیما برجاہیں زور بیگواہی مردمانی کہولانی زہرشانی نندانک ءَ 13 روچ سرجم بوتگ کہ انگت برجاہ انت۔ زہرشانی نندانک ءَ کسانیں زہگ و کماشیں مردمانی ہواری ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ہم ساڑی انت۔ چہ زہرشانی نندانک جاہ ءَ زور بیگواہیں مردمانی کہول ءِ گوشگ انت کہ مارا دمگدار کارگس ءِ دیما 13 روچ سرجم بوتگ، بلے مئے کرا کس نیاتکگ۔ چہ مئے زور بیگواہیں مردمانی یل کنگ ءَ ابید آدگہ مردم روچ پہ روچ بیگواہ کنگ بوگ و بیگواہیں مردمانی کچ گیش بوگا انت۔ ما پیسرا ادا ہشت زور بیگواہیں مردمانی کہول بوتگیں، مرچی ما نو کہول ادا نشتگیں۔ آئی ءَ گوشتگ کہ ادا ساری گرم و لوار بوتگ، زی ہور و گوات بوتگ، بلے ما ہمے گرم و ہور ءِ سرا زہرشانی ءَ نشتگیں، بلے اے ریاست ءَ ہاں ہمینچو راہ نیست کہ ما مئے سرا بزگ بہ کنت۔ دمگدار و کمک دمگدار کس مئے کرا آگاہ نہ انت۔ آواران، زورگریں پاکستانی لشکر ءِ جھلی و برزی لشکر کشی برجاہ انت۔ احوالکار ءِ ردا مرچی سئے جنگی بالگرد آواران ءِ گوریچانی کوہ ءَ جتا جتاہیں جاہاں تر و گرد کنگا انت۔ زی ہم پاکستانی لشکر ءِ دو جنگی بالگرداں کنیرا، گامیڈر و وادی ءَ تر و گرد کرتگ ات۔ بالگرد انچو جھل بوتگ انت کہ مردماں ہمے گمان کرتگ کہ لشکری کارمند اش ایر کرتگ۔ بنشون ءِ ردا دو روچ پیش پاکستانی لشکر بازیں کچے ءَ دراسکی کور ءَ برز ءَ روگ ءَ گندگ بوتگ، انگت ءَ واتر نہ بوتگ۔ اے بارو ءَ مئے گیشیں جست و پرس برجاہ انت۔ پنجگور، ساراوان در سرکاری وانگجاہ ءِ دیما سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ مردمے بیران و یکے ٹپی بوتگ۔ احوالکار ءِ ردا بیران بوتگیں مردم ءِ نام حمل نزر انت۔ آئی ءَ وتی زاگ وانگجاہ ءَ آرتگ ات کہ پرپٹ سواریں سلاہ بندیں مردماں تیرگواری کرتگ و حمل نزر کشتگ۔ یک جنکے نودربرے ٹپی بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ لاش و ٹپی بوتگیں مردم نادراہجاہ ءَ برگ بوتگ انت۔ بیران بوتگیں مردم ءِ لاش ہژدہ چار ٹپاس کنگ ءَ پد کہول ءِ دست ءَ دیگ بوتگ۔ کوش ءِ سوب انگت زانگ نہ بوتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تنجاہ زرمبش.com ءَ بچاریت۔